ترا شو سنگت۔ شمار کیا جتا؟ چونیں نے شما؟ چی کنگا ئے؟ شمار بل کیا جتا ادا؟ چونیں نے شما، کجے گئے؟ ہاں؟ میموری۔ سنگت، او سنگت، سنگت، سنگت۔ ہلو؟ ہلو۔ تو واجہ کئے گپا ئے؟ تو واجہ کیا لوٹے منا؟ ما ہمے نمبر مردما۔ واجہ گپ چو دراصل اے وڑا انت کہ ما سوبی راہ گوزگا اتاں، دو مردم من دی جتگ اتاں، او یکے وپات بیتگا و دومیگا اے ٹیم ساہ مان ءَ۔ ایشی ءَ منا یک میموری دات و تئی نمبرے دات۔ تو انو کجا چہ گپا ئے؟ کوہاڑا چہ گپا یاں، میر کینگی بازار ءَ۔ بس ٹھیک ہے، گڑا تو لوگا بو، ما ٹیمے ءَ ترا فون کنیں و سنگتے راہ دی کیت میموری ءَ دست گیت۔ شر واجہ۔ یار، اے چونیں راہ، اے چونیں جاگہ اے؟ راہ ما یار نزانی، ڈوکا منی کونڈ روسینت۔ پادا برے، اسٹارٹ کن۔ سائیکل چست کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، وش ئے؟ تئی سینہ کمو شر نہ ایں۔ تئی سینہ ءَ تپیں، اے تپ ءِ واسطہ اے گولیا دانگے دانگے روچے سے ٹیم ءَ بور۔ انشاءاللہ اللہ خیر کا تو وش بے۔ شر ڈاکٹر صاحب، شر مہربانی۔ ہاں، واجہ شما حال کنے، شما چی آتکگے؟ من ڈاکٹر صاحب ترا جستے بکناں تو بد نہ برے؟ بیٹا من ترا چدو پیسر اے میتگا نیستا، بلے تو وتی جستا بکن باریں۔ جی ہو ڈاکٹر صاحب، تو راست گوشے، ما چونیا اے میتگ ءِ مردم نہ ایں۔ ما چہ تیاب دپی علاقہ پیداک ایں۔ و ما زربار نیوز ءِ رپورٹرے آں۔ و اے سنگت کہ منی ہمراہ ایں، منی کیمرہ مین ایں۔ ما اتکگیں واجہ کینگی ءَ گوں گند و نندے کنیں کہ واجہ کینگی سوشل میڈیا ءَ سک نام کپتا۔ ما لوٹیں کہ آئی ءَ گند و گدارے بکنیں۔ ہو، ہو، گڑا تو وتی جست منا نکو۔ اچھا ڈاکٹر صاحب، منی جست اشا کہ اے مریض کہ تئی کرا اتکگا، اشی ءَ و سینہ انفیکشن ءَ، بلے تو تہنا اشی ءَ پیناڈولے دا، اشی ءَ پوریں علاج سرجمیں دوائی چے نہ داتاں؟ من چو تو ملامت نہ ئے، پرچا کہ تو اے میتگ ءِ مردم نہ ئے۔ بلے بیٹا، من تئی نام جست نہ کو، تئی نام کئے؟ جی ڈاکٹر صاحب، منی نام بالاچ ایں۔ بالاچ جان، اے میتگ ءِ اسپتال ءَ چشیں آسراتی نیست کہ ما مریضانی پوریں علاج ءَ کت بکنیں۔ گڑا ڈاکٹر صاحب، اے سرکار ءِ نیمگ ءَ دنیا ءِ دوا ءُ گولی پیداک ایں، اے کجا؟ بالاچ جان، اگاں چہ سرکار ءِ نیمگ ءَ دارو ءُ درمانے بیت، آ میر کینگی ءُ میر کینگی ءِ مردماں چہ گیش وت نہ بنت۔ بالاچ جان، دومی گپ اش کہ چہ منا چہ ابید اے اسپتال ءَ دگہ چار ءُ پنچ ملازم است، بلے تو یکے نہ گندئے پہ ڈیوٹی ءَ، پرچا کہ درو میر کینگی ءِ مردم انت۔ پو ڈاکٹر صاحب، اے میر کینگی ءِ میتگ ایں، اے سوشل میڈیا بڈا زرتگ، ادا دنیا ءُ جہان ءِ آسراتی ءِ دعوی بوگا انت۔ اے چتو تئی اسپتال ءَ دوا ءُ دارو نے؟ بالاچ جان، اے میتگ ءَ ہچ نے، اے درو ہشکیں گپ انت۔ تو نشکت انچو گوشاں، وہدی مردماں گوشتہ ڈول ءِ توار دور وشیں، نزیک ءَ سردرد داں۔ بلے خیر، تو کہ اتکگئے تو برو واجہ کینگی ءَ گند ءُ نندے بکن، تو درائیں حالاں وت سرپد بئے۔ چراگ، بدے حالاں باریں سوشل میڈیا منی کار ءُ کردانی۔ واجہ، سوشل میڈیا مئے مردم کاراں انت ءُ کمنٹانی توکا مھلوک تئی سک باز تعریف کنگا انت۔ شی واجہ قوم ءِ واسطہ سک باز کار کنگا انت۔ ہمے دابا وتارا بدارے، انچو چو چنک بے، مردم چو روباہ ءِ پیما چرپیں دپارے وار۔ دگہ باریں حالاں بدیے تازہ نوکیں۔ واجہ، نوکیں حال اش انت کہ بازار ءَ حال انت، استاد مہراج سک ناجوڑ انت ءُ مردم گوشگ ءَ انت کہ آ کراچی ءَ روگا انت۔ تو برو حالے بگری۔ اے وَ سکی شریں ہبرے۔ واجہ تو چون کن؟ تو وَ برو استاد مہراج ءِ حال پرسی ءَ بکن۔ 10,000 اعلان ہوں بکن۔ یک دو پوٹو کش، سوشل میڈیا بدے۔ مردم وت گوشاں واجہ قوم دوستیں مردمے۔ شر گوشی واجہ مولا، واجہ مولا ترتیب ءَ سرپدیں۔ راست گوشی مولا، استاد مہراج ءَ سک باز گشندہ جوڑ کتا۔ مئے علاقہ یک بلاہیں نامے، چو مبی دگہ یکے دست بگی، تو پیسرا برو۔ یا، ای و وشیں حالے شما منا دات۔ بلے ملا، بیگیش گڑا رونے۔ شمئے روگ شریں، بلے منا ہمے نیٹ میٹاں ظاہر مکنے۔ مئے نام چونی ءَ بدیں۔ ملا ظاہر بو کمبا، مردم گوشاں ملا زبان دوستی ملائی۔ اناں واجہ، من ظاہری سامانی نہ۔ تو چون کن، ہمے جنوزامانی زرک اتکگاں، ہمے زرکاں چہ منا چنکوکی بدے۔ من مدرسہ ءِ گیٹا مزن کئیں، مئے گاڑی وزن شیشگی پرشتگاں۔ اے ملا، تئی مدرسہ ءِ گیٹ انگا کسانیں۔ ملا پریشان مبو، ہرچی کہ کئے شما بے بار نہ بے انشاءاللہ۔ او راست گوشی، من بیحالاں، زربار نیوز ءِ یک ٹیمے پیداکیں، من شمئے حال دیگ ءَ بیحال بوتگاں۔ واجہ، اے مردمانی دپا من وت بندیں۔ شما چون کنے بازار ءِ مردمانی دپا بدارے؟ ہو واجہ، اے نوجوان مرچاں زانتکار ءُ سرپداں۔ چراگ، اے مردم کہ اتکاں، اشاں وتی آدینکا پیش دار، مئے کارے نئی۔ ہاں گو واجہ، ترا کار نی نوں، آ منی کاریں۔ گڈ۔ وش اتکے۔ وژنام باتے واجہ۔ حال ہمدے بالا، چون بوت شمئے سفر؟ سفر؟ چہ فکری ئے بالا جان؟ سفر واجہ خیر بوتا۔ الحمدللہ وش خیر بوتا۔ اللہ خیر بوتا۔ واجہ مردمانی تئی تعریف نہ کنے کمو، تاکہ ما بزانیں نے۔ بالا جان، ادا کس درآمد نہیں۔ ای درو مئے وتیگاں۔ ای ملا ایں، مئے بازار ءِ پیش امام ایں۔ بازار ءِ و سرکاری کاراں منا کمک کن۔ جی واجہ۔ مئے مسیت ءِ پیش امام ایں۔ ای منی دست ءِ راست ایں۔ چراگ ایں، سوشل میڈیا ءِ مردم ایں۔ آ مراد ایں۔ جی ہو۔ منی خاص ناسی مردم ایں۔ آ ناصر ایں، منی گنمین ایں۔ آ اوں منی خاص ناسی مردم ایں۔ ادا درآمد کس نی۔ درو منی وتیگاں ایں۔ بالکل، بالکل۔ واجہ، منی پجار کہ استیں بالاچ ایں۔ من زربار نیوز ءِ رپورٹر آں۔ و اے سنگت کہ من گون ایں، منی عکس کش ایں، ریحان ایں بچکے نام۔ اچھا، گڑا شما چو کنے، ناصر شمارا با بیٹکا، شما دم و دوتی بکنے، پدا ما شما نندن انشاءاللہ دیوانے کنے گڑا۔ ناصر، تو مردمان زور برو پر بیٹکا۔ چراگ، اے مردم شما دیتاں، اے سکیں تیزیں مردم اتاں، بلے چو مبی کہ ما اشانی دیما بدنام ببیں، وتا ہوشیار کنے۔ شریں؟ شر ملا؟ ہو واجہ، راست گوشگا ایں۔ ہاں۔ بالاچ، نوں میر ءَ چے جست کنیں؟ ما اودا چے اشکتگ ءُ اتکگیں، ادا چے بوگاں یار؟ تو راست گوشئے ریحان جان، اے درستیں چیز مئے دیما، من تو میتگ ءَ پترتیں، میتگ ءِ روڈ، اے میتگ ءِ اسپتال، اے ڈاکٹر ءَ اے گپ جتاں، بازیں چیزے منی سمجھ ءَ آت۔ گڑا نوں چے کنیں؟ ہیر، من تو انچو دور ءَ چہ اتکگیں، یک ءُ دو روچ انگہ جلیں، چاریں باریں میتگ ءَ میر ءَ چچو دیم سیاہی کتہ۔ او اجو، گیٹ ءَ بچار باریں کئے؟ نماز وھد اوں مارا نشہ آرام نیست۔ ملا ہمدا لوگا کہ نماز شتا؟ ملا ہمدا، بلے تو ملا چے کنے؟ تو برو ملا بگو بیا ترا گزیر داد محمد لوٹی۔ ہاں گزیر داد محمد، ہیری تو اے زورا پما اتکگے؟ اناں واجہ، منی برات کپتا، دردے سک نگیگ کتا۔ ما اتکگاں تو وتی گاڑی مارا بدے گوں، شہر ڈاکٹرے برنے۔ گاڑی ہما سبیگیں علیل ءَ گونے۔ تو بجل من پونے جنانے بلے کیتیں ترا با گڑا ڈاکٹر ءَ۔ کجی نمبر بلیش۔ آ علیل جان، تو کجا ئے؟ بیا گزیر داد محمد ءِ برات وش نئیں، ڈاکٹر ءَ برگ لوٹی۔ ناکو، من گاڑی ٹیل وائل کتاں، مردماں زرگاں روگاں اجتماع گوادر ءَ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے و شریں کارے۔ شما برو بچا جلدی پش مکوے ثواب ءَ۔ بچا گزیر، تو علیل ءِ ہبر وش کتاں، اے و اجتماع روگاں۔ آہو بلے، تو بگوش بلے کیتی بر نیم کلاک ڈاکٹر ءَ سر کن، پدا برو اجتماع ءَ۔ اناں گزیر، اے ثواب ءِ کار ءَ روگاں۔ ما ہچبر نوشی پتر بیا۔ من گوشی تو انگا دعا بکن، اللہ اشانی روگا قبول بکن۔ مولا جان، دعا و شر ایں، بلے منی برات سک تابان ایں، بلے پش کپیگ اناں۔ تو برو بیارے، من نمازی واناں کایاں دمی کناں۔ وش بی، اللہ بادشاہ ایں، اللہ غفور رحیم ایں۔ تئی واجہ باز باز مہربانی۔ تو برو تو نماز ءَ۔ واجہ، من ترا آ روچی نہ گوشت کہ استاد معراج ناجوڑیں، ترا روگی 10,000 کلدار اعلان کنگی؟ روین انشاءاللہ، اشتاپی نئی۔ اے دریاب ءَ واٹس اپ گروپے جوڑ کتا، درائیں شاعر و زانتکاریں مردم یک جاہ کتگ انت۔ استاد معراج ءِ واسطہ چندہ کنگا انت۔ من ترا گو برو، تو نہ شت ئے۔ دریاب ءَ یک روچے 5 لکھ کلدار جمع کتگ۔ نوں تئی روگ ءَ ہچ پائدہ نیست انت۔ مردم دریاب ءَ ساڑاگ ءَ انت۔ ناصر، تو گاڑی ءَ زور برو ہوت فارم ہاؤس ءَ۔ اے لات ہمودا انت۔ دگہ جاگہ ہچ جاگہ نیٹ نی۔ کمو شیپا بدارے، کمو روچ جلتر رو، اشی موبائل ءَ پچ گرے، الکاپی ردی لٹی بگرے، وسار بی۔ اناں واجہ، اے وڑ مکن۔ تو بدنام بئے، دگہ وڑ ءُ پیمے چاریں۔ اناں چراگ، اے آڑا چو سرپد نہ بی، شے چار کتاب ونتہ، شے ہوشی برتہ۔ برو ناصر نا۔ ناصر تو گوشت۔ اناں واجہ، اے کارا اگاں ناصر بکنت، مردم گوشنت تو کنائینتگ۔ انچو کنیں، مار ہم مریت، لٹ ہم نہ پروشیت۔ شر، تو منا سرپد کن۔ اے کارا چتو کنیں؟ اے کارا کنیں، بلے ناصر اناں، دگہ مردمے پرمائیں۔ شر، اے جیڑہ تو وتی وڑا گیشی۔ دریابا چہ وشنامیا پچ گر۔ بے پکر بو واجہ تو۔ بیا ملا، ایشی دمی بجن، حاکمی نشئی، سری سبک کنے۔ واجہ تو راست گوشے، کمبت بو وشیں، بلے ما ملائیں مردمیں، گنتے مارا سبک کن۔ ملا من گوشی تئی دلا مانیں، بیا یک و دو دم بجن گوں۔ مردم گوشاں دگر دلا مپروش، من گوشیں درستا چہ پیسر وتی دلا مپروش۔ دمی بجنے ملا سوچی۔ واجہ بالاچ شاں پیداک انت۔ واجہ، اے ما چیر داتہ، انگا کمرہ تریاک بوائیں۔ مراد بوائیں انگا؟ اچھا، من دماغ بند، ملا جست کن۔ ملا؟ وا نزانی، استغفر اللہ۔ ملیکا ناصر، اسپرے سینٹی پٹ بو دے۔ واجہ لوگے اسپرے بیتا، ادا ایمتا ملا ہر جمعہ جتا شتا نماز ہلتا۔ ملیکا وڑی بکن، اینگو آنگو پٹ۔ بزو، برا گیس بیار سوچی۔ بس، برو ایر کا پدا۔ مراد بو کمتر نہ بو۔ نو واجہ گاریں بو۔ ملا؟ نو گاریں واجہ ہو نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بالاچ جان، شما چاہ و چلیم کو برابر بوتے؟ جی واجہ، ما چاہ و چلیم کو برابر ایں۔ واجہ شما کمرہ سلنڈر چیزی لیک نے، گیس بوئیں۔ بلے کموشو پورا چیزی بوئیں۔ ناصر، آ سلنڈر برکن ڈنا ای کا، ناصر۔ گونڈوے دست جتا بو کنگا نے۔ ما خیال نہ کتا۔ گڑا بالاچ جان، تو واجہ انٹرویو مرچی گرے یا باندا؟ ملا، ما مرچی گریں واجہ انٹرویو۔ ہاں، مرچی گرے۔ شری شما بنندے، منی لوگا وتا تیار کی کائیں گڑا ڈنا نندنے۔ اچھا، ڈنا نہ نندنے۔ رونے بازار ہما کار کہ تو کتگاں، اے کاراں چاراں کنے و ما وتی رپورٹا بنائینے۔ ناصر، تو برو گاڑیاں اسٹارٹ کن، چراگاں اوں لوٹائیں۔ مرچی کلبری گواتی بالاچا وارینے۔ ہاو میر صاحب، تی کلبری گواتا وریں، بلے پیدل رونے، پرچہ کہ تئی میتگ کسانیں میتگے، ما وتی رپورٹا بنائینے، مشی مارا گیشا چہ گیش ویڈیو گون بی بی۔ اے سفرا مارا کونڈوے داتا، بلے میں ہونی ہوں دورہ کن۔ چیشے تو مولانا؟ بلے واجہ، بسم اللہ۔ ہاو، ہاں۔ ناصر، گڑا تو گاڑیاں بل، چراگا لوٹائیں۔ ایش، ای مسیت ایں۔ بالاچ، من بستا۔ ای واجہ بستا ہو۔ ہاں۔ یہ شوق ہیں ہو۔ ہاں۔ شی مستریاں کار کار کتا۔ ہاں۔ بلے واجہ ادا مزنیں مچی میڑی دنیا سائیکل اوشتاتگاں، میتگا چیزی بوتا زانا؟ من نزانی ناصر، اے مردم چیا مچ ادا؟ اے بازار چیا سرپداں؟ ادا مردمے بیران بوتا۔ ملا، ادا کیا وفات بوتا گزیر لوگا؟ ما واجہ سرپد نا، ما نزانی بارے کیا وفات بوتا۔ من ترا گوشاں، ادا گزیر داد محمد برات دوشنبے بیران بوتا۔ ہو ہاں، گزیر داد محمد برات وفات بو۔ بیچارہ، اللہ جاگہ وش بکن۔ درستانی راہ ہمیش انت۔ آؤ، اشکنگا اے مرد ڈاکٹراں برگ بوتہ، بلے ڈاکٹرا گوشتہ کہ شما دیر کتہ۔ اگاں شما ہما ٹیما دردا گپتگا بیاورتیں، بلکیں پش کپتگا۔ بلے اے دردا گپتگ و مردماں دو روچا لوگا داشتگ و اپنڈکس ترکگ وجہ اے مرد بیران بوتہ۔ شما پرچا چو دیر کتہ؟ نیک مطلب ڈاکٹریا برتیں۔ اے مردم گوشاں ما تتکگیں پہ گاڑیا، مارا گاڑی نہ رستہ۔ اے مردم و ملا ء ہمساہگاں۔ ملا ء گورا و گاڑی استیں۔ اے زانا نہ شتگاں ملا ء گورا۔ اے مردم ملا ء گورا ہم شتگاں، بلے ملا ء گوشتہ ما وتی گاڑی ء را دیگاں اجتماع۔ ملا، اے بچک راست گوشگا ایں؟ اناں واجہ، ما سرپد نہ آں، زانا دگہ ملا ء کرا شتگاں۔ شریں، آ گپاں درستاں بلے، آ مرد و بیران بو شو۔ بلے زانے کینگی، اے مردمانی کرا ہمینچو زر ہم نیستہ کہ اے مرد ء واسطہ کپنے بزوراں۔ ایشاں انو بازار ء چندہ کتگ و مردم اے راہ داتہ کپنے زورگا۔ بچا، اے کن ء توک ء نشئی تی چی ایں؟ دپا سنبھالا برکاں اے، اے منی چک اے، تو اشی ء نشئی گوشئے؟ اے کرش کشگا نئیں؟ نشئی نئیں گڑا چی؟ بلی کشی، ترا چی مرچ مان؟ ما وت پت چک ایں، زر مئے وتی ایں، ترا چی؟ مرچا تو وت اوں پر ئے، آئی اوں پر کنگا ئے۔ تو کجا نندوک ئے؟ ما پشت بازارا نشتگاں۔ تئی چک ہمے یک ایں؟ یا بچلکے ہستیں لوگا، ترا زاناں چے تکلیپے داتگی؟ منا ہچ تکلیپے نہ داتا۔ آ اوں ہمے آسا ستکا؟ او ما سئیں ہورا نشتگ کشیں و دوتاں گواتا دئیں۔ قوم ءَ تپاکی لوٹی، تو انوں چیزے زانئے؟ او تپاکی و لوٹیت، بلے نہ کہ چوشیں۔ اے چک قوم ءِ بانداتیں و تئی پیری ءِ اسا ایں۔ ایشانی وانگ ءِ وھد ایں، بایدیں ایشاں قلم کیسگا بوتیں و وانگا بشتیناں۔ بلے تو اے عمرا ایشاں قلمکے دپا داتگ۔ صدقئی شوم۔ قلم ءَ و قلمک ءَ ہچ پرک نیست۔ قلم دپا ببی یا دستا ببیت، ہچ پرک نہ کنت۔ ترا قلمے دستا، تو زاناں کجام زام جتگ باری منی و چکے ببی۔ من ہمے زام جتگ کہ من یک زندگیں انسانے آں و من وتی نیک و بدا شر زاناں۔ سوچ تئی چشیں زندگی ءَ، سہبا بور درا برو، شپا چو آکوٹی سر گوکا بیا وتی بنجاہ کہ من نیک و بد زاناں۔ واجہ مبارک قاضی جاگہے گوشی، دو چنک گلہ اے بے زبانیں ہرا ہوں رسیت۔ تو اے زندا زند گوشے، نالتیں اڑے چشیں زندا۔ واجہ دگہ جاگہے ہم گوشی، راج ءِ ورنا کہ باندات ءِ امیتیں، وتی جند ءِ سدا نئیں۔ انچو کہ من کنگاں تو ہم بکن، مئے چاگرد ڈولدارتر بی۔ ہمینچو کہ تو کنگائے چاگردا بس انت۔ ما نہ لوٹاں چشیں دروگیں زندگی۔ مئے زندگی وت مست و ملار انت۔ تو ایشا زندگی گوشے؟ اے زندگی نئی۔ جند برباد، لوگ ویران، جن و چک پریشان۔ جند برباد، لوگ ویران، چک پریشان۔ اے کتاب کہ ترا گون انت، منی کرا سیاست کنگا ئے۔ تئی عمر انچو نہ کہ من انچو کتاب ونتگ و چکاس داتگ۔ ہمے بژن انت کہ تو منی عمر ءِ قد ءَ کتاب ونتگ و عمل نہ کتگ۔ مرچی اے حال ءَ سر ئے۔ عمل کہ کنئے، گڑا در پہ در بوگ لوٹی لالا۔ اچھا، او تو زاناں چنچو ونتگ، چنچو جولیں ہبر کنگا ئے؟ من بلوچی ءَ ایم فل کتگ، وہد زوال، مئے وہدی زوال کو وسرا۔ اچھا، اسپیتیں مزنیں دیوالے ظاہریں، آ چی ہے کہ؟ آ مئے قبرستان پسیل ایں، بالاچ۔ ہو، بلے گڑا اے دیوال سرجم نہ انت چیا؟ تھنا یک دیمے بستگ و سئے دیما پسیل نہ انت۔ بالاچ چے کنے؟ مئے سرکار ءِ کہ داتگیں زر ہمیچو بوتگاں۔ سک مزن بالاچ، ادا چہ بگر تا چدا دنیا ءِ آپاں کار تو۔ ادا بچار، اے سندھ ءَ اگاں واجہ مہ بستیں، مردم وتی مردمانی لاشانی شوہازا دگہ میرانی ڈیما بشتیناں۔ ہاں، ملا، اے شریں گپے بو گڑا۔ تو چوکاں تو ہمے لوگ والاں چہ یکے توار کن بیار، ما تاکہ دیوال ءِ بارا جست و پرسی بکنیں آئیا۔ توار جنگ ءِ ضرورت نہیں۔ اشی، اے مرد ءِ جند گون انگو، انو جستے مکن وھد زوال بی۔ لوگا جستے کہ پدا گڑا۔ نا ملا، یک و دو جست کنیں۔ رحم کیمرہ پچ کن۔ واجہ تو میر ءِ سکیں نزیکیں مردمے ئے۔ من ترا چہ اے جست کناں کہ اے سندات ءَ شمارا چیچو فائدہ داتگ؟ اے سندات؟ ما گپ بکناں، اے منی ہمساہگاں۔ او ملا، ناصر ناگیگیں، تو گپ جان۔ اے بندہ مارا باز فائدہ داتا۔ مئے لوگ و جاگہ مئے باز۔ اشتاپ مکن، من ترا سوالا جست کئیں، نوں منا جواب بدے۔ جست ہمے یکیں نا؟ جست ملا بالکل ہمے یکیں نا۔ بلے منی ہیالا تو بہ بئے یا ناصر بہ بئے یا میرکینگی، شما درست یکیں مردمے۔ شمئے نندگ، پادآہگ، شما وت مہ وتے۔ بلے منی ہیالا اے سنداتا تھنا ناصر فائدہ داتگ، اے پہ بازارا بے فائدہ ایں۔ تو اے بارا چی گوشے؟ بلے مھلوکات ءِ ملک و ڈگار چہ نقصان ءَ بچتگاں۔ ملا، مھلوک ءِ ملک و ڈگار اگاں میرکینگی ءِ؟ بند کن کیمرہ، کیمرہ بند کن۔ من اگاں اے سندات جوڑ مہ کتیں، مھلوکات پک آپا برتگاں۔ میر، اے لوگ تئی نزیکتریں مردم ناصر ئیگاں و اے میتگا دگہ چشیں ضرورت مندیں مردم باز ایں، بلے آہاں تو پرچا اے سندات نہ داتگ؟ نہ، نہ، من اے میتگ ءِ مخلوقات ءِ واسطہ سک باز کار کتا۔ اگاں منا عزتے ہستیں، منا اے میتگ ءِ مخلوق ءَ داتا۔ منت وار تی میر صاحب۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگا ئے، ما مرچی میر ءِ میتگ ءَ موجود ایں و میر گوں ما ہمراہداری کنگا انت۔ دیما چاریں میرا وتی میتگ ءِ دیمروی ءِ واسطہ دگہ چے چے کار کتا، گوں ما ہمراہداری بکنے۔ واجہ باز شریں کار کتا۔ واجہ نوکیں کالجے وتی ملک ءِ چیرا پچ کتگ و آئی ءِ طالبانی کساس روچ پہ روچ گیش بوان انت۔ سنگت، من تئی ہبراں سرپد بوگا نہ، تو کمو نزیک ءَ بیا گپ جاں۔ واجہ ءِ مستریں کار ہمش انت کہ واجہ ءِ میتگ ءَ روچ پہ روچ ءَ ساکی زیادہ بوان انت۔ و دومی گپ، اے اسپتال ءِ سولر کہ مارا سرکار ءَ داتگاں، اے واجہ ءَ درست وتی باگ ءِ سرا جتگاں۔ چد و گیش دگہ ترقی چی بہ بیت؟ اگاں اے بارڈر ءِ کار مہ بوتیں، واجہ ءِ باریگا اے مردم شدا کشتگ اتاں۔ تو اودا مہ اوشت، بیا ادا کیمرہ ءِ دیما اے گپاں بجن۔ واجہ، شمارا ہچ میار نیست۔ شمارا ہما چیز پیش دارگ بوگا انت کہ میرکینگی وشنام بہ بیت۔ میرا بگو منا بر میتگ ءِ اسکول و اسپتالاں پیش دار، میتگ ءِ ہما گریبیں ہمشام و ہمسبارگیں مردماں پیش دار، گڑا تو راستی ءَ سرپد بئے۔ میر، ہما بیمار کہ آئی ءِ واسطہ ما چندہ کنگا اتیں، تو گوں وتی مردماں دست مان کت، اے نیکیں کارے کنگا ہم من نیشت۔ اگاں تئی بلوچیت مرتگ ات تو انسانیت ءِ ہاترا بچارتیں، بلے شما انچیں مردگ ضمیریں مردمے، دگہ چی بگوشی مردم؟ بچا تو گنوک ئے، ترا بازیں چرساں گنوک کتا۔ تو وتا بدار، تئی وڑیں چمچاں گوں من دپ مہ دپ نباں۔ پیشنی۔ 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 ابی سو۔ نالائق۔ مردم نو چوشی۔ برے مولا، برے تو۔ مردم نو چوشی۔ ترا گران ءَ کپاں کینگی۔ ہاں بالاچ، چے سوچ کنگا ئے؟ من یار مرچی عجیب بوتاں میر ءِ حرکتاں۔ ہاں۔ اے بچک شاں جاہ منا سک باز افسوس بو۔ افسوس منا ہم بوت، بلے چے کت کنیں؟ ما و میر ءِ ہمراہ اتیں، میر ءِ ہمراہانی گوما جنگ کت و نہ کنیں۔ اے گپ ءَ تو راست گوشئے، بلے زانئے چونیں؟ ہاں۔ اے بچک منا سکیں زانتکار و تعلیم یافتہیں بچکے لگت۔ ہو۔ ایشی ءَ اے میر ءِ سجہیں راز پاش کتاں ہو۔ میر ءَ دگہ وس ہچ نیستا، آکر باکر شاں پمشکا اے مرد جاہ ہو۔ ہو، اے بچک ءِ جنگ ءَ چی میر ءِ سجہیں راز مئے دیم ءَ پدر بوتاں کہ میر چونیں مردمے۔ راست گوش ئے تو، اودا کہ ما اے گپ اشکتگاں، میر ءِ حقیقت من تو ادا اتکیں دی۔ میر آ وڑیں مردے نہ ئے ہو۔ اے انو کہ اے بچک کہ ایشی ءَ جاہ، منا ہمے گمان بی، ہرچ مردمے کہ میر ءِ دیما بوشتی، میر آئی ءَ یا و جنانی، یا و زر و لالچی دنتی گوں وتا کارتی۔ میر منا شریں مردمے نہ لگت ہو۔ بالکل ہمے وڑیں۔ ہرشون کنے، گرک کنے۔ بالاچ جان، اسکول چارگ نہ لوٹی۔ رونے واجہ ملک سر نندنے، وتی گند و نندا دیما برنے۔ اناں ملا، اسکول مارا لازم چارگی ایں۔ اسکول ءَ سرے جنیں گڑا پدا رویں۔ اسکول بجے بالاچ جان، دلوت ملوت ہور بوت، ہور وجہ خراب بوت، پدا دلوت ملوت چیرا واپس ہمے واسطہ نا۔ کی دفانی چی؟ ٹھیک ہے، واجہ امبارا ساہ دارے دا۔ تیرونیا برتگاں۔ اے واش روم ہے؟ جی ہو۔ دروازہ۔ تو بس انشاءاللہ بجٹ کے بس ہڑ کنے۔ کوئی مسئلہ چلا نا۔ بجٹ پاس بھی۔ واجہ، شمئے آفس ءِ واش روم ہے؟ اے نا، مئے ٹیچرانی کچن ہے، اسٹاف ہے۔ پری حال ہے، شما چہ اسکول پہ حال ہے؟ واللہ جب آڑتا انشاءاللہ۔ انشاءاللہ دل میں بات، انشاءاللہ بجٹ پاس۔ ہاں، دیما مزنیں مرچی میڑی ہستے، مہلوکا جمعتا وڑا چیزی بوتا زانا؟ آ، گونڈو منڈو لیبا، یلہ دے، بر ملک سر رونے شتریں۔ نہ، گونڈو نہ، ہاں۔ اے مدا لیب کنا بیگا، بیگا لیباں۔ نہ، سرے جنے۔ ہاں، وجہ نزانی گونڈو لیباں۔ اشا، ایکو برو اشا حالت ہے۔ بیائے پٹی تو لاشی کپتا، بیائے لاشی کپتا، پٹی بیائے۔ کمو گستا بے، رین بے چادر گر۔ جوانے تو بازار چی گاڑی لوٹائنے یار۔ گاڑی پون کتا پیدا گئے۔ بس یار۔ واجہ برین ہم اشمی اوشتگ ادا شر نہ۔ صحیح شی واجہ، میں اشمی اوشتگ ادا فائدہ نیست۔ ما شما برین راونے۔ ہاں بالاچ وڑا، ما شما برین۔ صحیح شی واجہ۔ اچھا گونڈل، کمو بیا ادا۔ بستر اے وھد ءَ کا بڈا ہاں، تو زاناں وانگا نہ ئے؟ اناں من وانگا نہ، من اگاں وانگا بی مئے گوکاں شدی کشی۔ تو کئی چکے گونڈل؟ اے گونڈل؟ اے گونڈل دکان دی محمد چکیں، واجہ ملک سرکار آئیں۔ اچھا، ملا اے واجہ دکان چکیں بزاں۔ او۔ گونڈل بیشن زور۔ واجہ تو وتی گیش و گیوار کتا، گڑا ما وتی گند و نند دیما بریں۔ جی ہو بالاچ جان، من تیار ہاں۔ ہم تو کیمرہ سیٹ کن۔ گلیں چاروکاں، یک رندے پدا میتگ ءِ کماش واجہ کینگی گوں ما ہمراہداری کنگا ایں۔ واجہ کینگی، وش اتکے مئے مراگا۔ وش نام بات واجہ۔ واجہ مرچی منی اولی جست اش انت کہ دریاب کئے انت؟ دریاب؟ دریاب گرمونیں بچکیا نوک ورنائی ءَ گامے ایر کتگ ات۔ بچا منا و سک دردیں یک بلوچ ورنائی ءِ مرگ۔ پدا دریاب ءَ و گنتر۔ گوستگیں روچا تو دیستگ گوں منی بچکا گروچیل بوتگا۔ گوستگیں روچا اے ورناہ سر بازار کسی تی راستی پدر کت و تئی بچک گوں اے ورناہ گروچیل بوتاں۔ مرچی زمانگ باز شیواریں و مہلوک ءِ چماں اے کوشا تئی دست مان انت۔ تو اے باروا چی گوشئے؟ نہ، نہ، منا سک درد بیت تاسکیں ورناہانی مرگ۔ من وتی زندگی میتگے و مردمانی آسودگی واسطہ ندر کتگ۔ منی درائیں کرد مہلوکاتی دیما ہاں۔ ہئو، تئی کرد و میتگ ءِ دیمروی درست ما گوں چماں دیستگ انت۔ مئے کیمرہ ءِ توکا قید انت۔ تو کہ چمانی وت دیستگ انت، گڑا منا کنگ و گوشگ ءِ ضرورت نہ انت کہ من اے میتگ ءِ واسطہ چی چی آسراتی داتگ۔ جنات ءَ تئی آسراتیاں۔ تئی آسراتی اے بازار ءِ قبرستان ءِ دیوال انت۔ ادا مردگ سدانی سال کلاں اشانی ہڈ سڑتگاں۔ و اشیا چہ گیشتر تئی بازار ءِ زندگیں مردماں آسراتی لازم انت۔ راجانی مستریں مڈی کستے نوکیں پدریچیں و اے پدریچ کستے تو ٹوٹل نشہ ءِ آماچ کتا۔ آ اسکول ءَ روگا چہ پیسر یکبرے تئی ساقی کانہ ءَ سرے جنت و نوں روت اسکول ءَ۔ و اے ساقی کانانی آسراتی سرجمیں تو داتگ انت۔ و چے تئی ملک ءِ دہکان ءِ کستے 9 سالی گونڈو آ وانگا نہ انت و تئی گوکانی شپانک انت۔ تو چے گوشئے اے بازار ءِ آسراتیاں؟ تئی میتگ ءِ اسپتال کہ سرکار ءِ نیمگا چار دانہ سولار اتکگا، آ ہوں تو آورتگاں وتی باگ ءِ سرا جتگاں۔ اگاں دارو و درمانے کہ پہ گریبیں مردمانی علاج ءِ ہاترا تو آہاں چاں وتارا بے بار نہ کتا۔ و تئی میتگ ءِ اسکول کستیں کجا حالا ایں؟ آ ہرانی وابجاہ ایں۔ اے درست ما گوں وتی چماں دیستگاں۔ و ملا تو زور داتا مسیت ءِ مزن کنگا۔ مسیت پہ مزن کنگا ڈولدار نہ بی، پہ نمازیا ڈولدار بی۔ بلے چون کنے، شمئے انسانیت شمئے زنڈیں لاپاں چیر داتگ۔ انسانیت شتہ چرسے باہا۔ ملا، بس انوں انچو ازمکاری، دستاں انچو ریشاں مجاں۔ شما کجا وانتا؟ اے للک ترا گونی پر چارج داتا۔ اگاں من ترا بکشیں، اے کابر چرا کل بکیں، کس تئی شوہازا نیتیں۔ پہ تو شتر بہتر اشی، من ترا 15 لکھ دیاں، اشاں قبول کن، تئی واسطہ شتریں نادانی مکن۔ تو اے گپا یقین بو، من شمارا زندگی ءَ روگا نیلاں۔ شتر بہتر اشی، منی 4 کلدار والا آفرا قبول کن، شہرا بروئے، پہ وتا شریں زندگی بندات کنے۔ آ واجہ راست گوشی، گپڑے زر واجہ نیمگا بزورے و سروپک والا موبائلے من نیمگا چی بزورے۔ او واجہ سیاہ اسپیت کنے و مردمان دیما پیش بدارے۔ راست گوشی ملا، شما منی سیاہ و اسپیتیں لیبا ہوار بے، پہ تو منی بیٹکا شراب، کباب، دگہ بازیں چیزی مدامی پہ تو تیاراں۔ دگرے مطلبا زانے نا؟ تئی درستیں مطلبا من سرپد باں۔ اے تئی پار و شان وتی جاگہ برابر انت، بلے تو تنیگتا کیمرہ ءِ زورا سرپد نئے و نئے کہ احوالکاری ءِ۔ تئی مزن شانیا من گوں کیمرہ ءِ زورا ہاکاں ہوار کناں۔ ہاں، تئی گوشگ ءِ مطلب من سمجھت۔ ترا وتی ہمراہ زند دوست نہ انت؟ من لوگی دپی احوالکارے نہ آں کہ پہ 4 کلدار تئی بیٹکا لٹک بجناں و نئے کہ تئی زنگیں وتاسا منا ترسی۔ من اشیں روگاں، ترا ہرچی کنگی بکن۔ ترین۔ پادا کیمرہ پہ۔